ڏنو سو صاحب تعاون ڪريو. ڏنو ٻنو آ. سخي الله جو دوست هوندو آ. هٿ پئي آ. بروهي بابا ضلعو نواب شاهه ضلعو سچو سنسني خيز مقابلو مقابلا جاري هن. سخت مقابلو بروهي ۽ خاصخيلي بابا بابا واڙي واه هوشيار ٿي هوشيار ٿي بروهي هوشيار ٿي. بابا بابا واه نواب شاهه ضلعو آرا واه واه ٺٽي ضلعو آرا واه سخت مقابلو مقابلا جاري آهن سخت مقابلو واه واه. هوشيار the نائب هوشيار the بابا هوشيار the خاصخيلي پنهنجي پاسي بابا وزن رک هوشيار the مل گڏ. مل گڏ هل سائين بروهي ڏسڻ ۾ سنهڙو ان ۾ وڏو بابا اهو ڇڏ اي اي اي. ابا ڳالهه ٻڌ، سڪندر تون منهنجو مهمان نه هجين نه، آئون هينئر توکي الاء ڇا چئي وجهان، پر توکي اها غلطي بخش، هاڻي تون ويهي رهه، تنهنجي ملهه وڙهڻ جي ضرورت ڪونهي، بس. ابا عنايت الله خاصخيلي کي انعام ڏيو. ابا کڻي ها پيو. نه نه ڪڍندا ڪونه. وڏو مقابلو. ها ڀلو مقابلو عنايت الله خاصخيلي ۽ سڪندر بروهي ويهي رهو آ دوستن کان منهنجي اپيل آ ته ٻيا ويهي رهو انشاء الله تعالي عنقريب پهلوانن کي باقاعدي بل ٿيندا. هي هوشيار the Khaskheli هوشيار the او ته مٿي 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 پوليس بيهندي پوليس پڻ سامهون ايندي ڌڪا ڪري تاري لڳي خاصخيلي جي چريا. اڙي اڙي تون چريا تون ان کي مل دسي سائين چوي جنھن ٺٽو کٽي ويو تاري لڳي ته دوستو. ڳالهيون صفا پوء تون کٽين يا مان کٽان. واه صدر سومار بڪيرا تنهنجا ملاکڙا هڪڙو وارو ڪيو بچي ويو پهلوان لالا رحيم پٺاڻ وري مٿان جاٽو لڳو پهلوان عبدالواحد کيري جو تمام بهترين جوڙي واه واه. واحد کيرو واحد کيرو آهي ته لالا رحيم پٺاڻ به لالا رحيم پٺاڻ واه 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 ري لالا رحيم پٺاڻ واه تاڙي لڳي ٿي زوردار لالا رحيم لاء. هاڻي اچي ميدان تي سوشل ميڊيا جو مشهور پهلوان جيڪو ڪنهن به تعارف جو محتاج ڪونهي جنهن باقاعده پهلواني جي دنيا ۾ ۽ سوشل ميڊيا جي دنيا ۾ نالو روشن ڪيو اچي لالا غلام حسين پٺاڻ واه ڙي لالا رحيم پٺاڻ واه ٺپ ٻوڙي وڌئي عبدالواحد کيري کي لالا رحيم پٺاڻ لالا رحيم پٺاڻ لکن جي مل دسيء. پاڻ ڪڍي وئي پوء توڻي حب نه هوء ته به هوت نه ڪن هيڏيون. حد ۾ جيان مقابلن تائين سڀ پهلوان خان محمد شيرو ۽ پهلوان جيئند لغاري هڪڙو وارو، ٻيو وارو، ٽيون وارو، چوٿون وارو، واه واه بچي ويو پهلوان جيئند لغاري مٿان جانٺو لڳو وري به خان محمد شيرو جو ڇڏائڻ جي ڪوشش ڪري پيو پهلوان جيئند لغاري واه شير خان تنهنجا شوق ڪراڻ واه واه هي تقريبن سڀئي مل شير خان جا آهن هل واه ڙي جيئند لغاري واه واه ڙي جيئند تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار خبر ئي ڪانه پئي خان محمد شيري کي. هاڻي علي چور علي چور علي چور علي چور يا الله يا الله هاڻي سيڌي بار تري ادا سيڌي بار تري تاڙي يا ناهي ته تو سمجھ دعا کٽي اهو تئي موقعو ۽ هاڻي. هڪڙي منٽ ۾ مل کي راب شري واه واه راب شري پاڪ باقاعده راب شري کي واه واه ٿو ڪري پهلوان امتياز لکياڻي هيء باقاعده ڪرنٽ واري ۽ جهٽڪي واري جوڙي آ عوام جي دلين ۾ هلچل پيدا ڪرڻ واري جوڙي. واه واه هوشيار مقابلن تائين سخت مقابلن تائين سخت تمام بهترين جوڙي واه واه هيڏا پهلوان رائب شيدي ۽ بلا امتياز بس صبر صبر هوشيار اهڙي اٿو هوشيار هوشيار واه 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 سنگھ واه تاڙي لڳي هڪڙي زوردار هن جوڙي جي لاء. جي ها پهلوان امتياز لکياڻي ۽ پهلوان رائب شيدي تمام بهترين جوڙي تمام سهڻي جوڙي واه واه هڪڙو وارو ٻيو وارو ٽيون وارو بچي ويو پهلوان رائب شيدي مٿان جاکو لڳو پهلوان امتياز لکياڻي جو ڇڏائڻ جي ڪوشش ڪئي. وري وارو ڪيو پهلوان رائب شيدي بچي ويو پهلوان امتياز لکياڻي وري وارو واه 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 ڙي امتياز واه ڙي واه امتياز لکياڻي واه بس امتياز هاڻي مرضي وارو آهين آئون توکي ڪجهه نٿو چوان پر نه سائين شيدين کي ڇڏڻو ئي ڪونهي هل کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهو هل سائين ٺپ ٻوڙي وڌئي شيدي کي هوڏانهن شيدي پٺاڻ کي ٻوڙيو هوڏانهن مڱڻهار ٻوڙي وڌو شيدي کي کڻو پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهو ۽ ۽ انعام ڏيو پهلوان امتياز. جو 500 رپيا بل ٿي ويو. اهي هاڻي 500 موٽ ته ڪونهن بقايا. بل غلام نبي شيدي واه واه کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهو واه ري غلام نبي شيدي واه هلايو ۽ گرامي ملاکڙو سٺو. ها هاڻي اچي ميدان تي رشيد. وڏي مهربانيون وڏي مهربانيون الله سائين عزتن سان نوازي جنهن مون فقير کي به اڄ رقم جي تحفي سان نوازيو وڏي مهربانيون. ۽ هاڻي رائب ٽڳڙ کي اجرڪ جو تحفو. تحفو پيش ڪندو. محترم جناب وڏيرو نذير خانيو صاحب جن اسان پهلوانن کي اها وڏي ڳالهه هوندي آهي ڇو جو سنڌ جي ثقافت هڪڙو وڏو ورثو آهي اسان جو ۽ ڪولر زرداري کي نذير خاني اجرڪ جو تحفو پيش ڪيو هاڻي اچي پهلوان هيڏانهن پنهنجو راهب شيدي اچي ۽ پهلوان عنايت الله خاصخيلي اچي عنايت الله خاصخيلي اجرڪ جو اجرڪ سدا اجرڪ ٿي وڃن سڄو ڌيان اوهان ڏانهن هليو ويندو. ٻه منٽ لڳندا وڏي ڳالهه ڪونهي صبر جن جو سير تير نه گسي تن جو انعام ڏيو ڪولر زرداري کي جي سيد کي ٻوڙڻ جو هيڏانهن راهب شيدي کي اجرڪ جو تحفو پيش ڪري رهيا وڏيرو نذير خانيو صاحب جن اسان جي پهلوانن کي وڏيون مهربانيون هيڏانهن نذير خانيو وري اجرڪ جو تحفو پيش ڪري پيو هاڻي اچي پهلوان دوست علي ملاح اچي اچي دوست علي ملاح هيڏانهن محترم جناب سيٺ فيصل کي اجرڪ جو تحفو پيش ڪيو. محترم جناب نذير خاني صاحب جن وري اسان جي مهمان خاص محترم جناب شير خان پٺاڻ کي اجرڪ جو تحفو پيش ڪيو. نذير خاني صاحب جن پهلوانن سان گذارش ته هيڏانهن اچن مهرباني ڪري. هاڻي اجرڪ جو تحفو پيش ڪيو دوست علي ملاح کي نذير خاني وڏي مهربانيون وڏا ول توهان جا توهان کي جس هجي آئون توهان کي سلام پيش ڪريان ٿو. هاڻي اجرڪ جو تحفو پيش ڪري پيو آئون به. هڪڙو منٽ هو ٿي وڃي، آئون پاڻ وجهندس، تون صبر ڪر. هيڏانهن ڪير وڙهندو وڙهندو. هيڏانهن اڄ سڀنن پهلوانن کي اجرڪ جو تحفو پيش ڪري رهيو آهي محترم جناب. اجرڪ هي اجرڪ وڏو مان هوندو آهي ۽ اهو مان اسان جي ڪنهن به ڪنهن به ٻي ڌرتي تي اهو مان ڪونه ڏٺو آهي. هي اجرڪ جو تحفو اسان. هيڏانهن شير خان پٺاڻ. انعام موڪليو وڏيون مهربانيون محترم جناب ڪامريڊ اشرف ملاح صاحب جن جون تاڙي لڳي هڪڙي زوردار اشرف ملاح جي لاء زوردار تاڙي لڳي وڏي مهربانيون واه ڙي سجاد راهوڪڙا واه واه ڙي دوست علي ملاح واه هاڻي منهنجو انعام کلي ويو آهي دوست منا به انعام موڪلين پيا وڏي مهربانيون آئون ڪامريڊ اشرف ملاح جو بيحد ٿورائتو آهيان جنهن مونکي 1000 رپيا انعام موڪليو. مون کي غلام نبي جنهن جي نالي چوندو آئون گهرائيندس. هوشيار مقابلو انتهائي سخت، واهه پاسا پٽا. چئلينج ۾ وڙهي رهيو آهي پهلوان عبدالواحد کيري سان 2000 رپيا بل شير خان پٺاڻ جو ۽ 500 رپيا بل ٿي ويو محترم جناب هيڏا علي احمد ڪاچار جو 2500 رپيا بل ڏسو ته ڪهڙو خوش نصيب کڻي ٿو واهه واهه. ان کان پوء تياري ڪري خان محمد شورو ان کان پوء تياري ڪري عنايت. ها هٿ ڀڄي ويا مقابلن تي سڄ واه ري لالا واه هل ٻئي ٻليون ٺپ ٻوڙي وڌيون واحد کيري کي 2000 رپيا بل کڻي ويو شير خان پٺاڻ جو مبارڪون هجن شير خان پٺاڻ کي ۽ سڀني دوستن کي واه ري واه جهڙي ڳالهه ڪئي جي ڌڪ کان. هيڏانهن اچ تون اسان جو ڀاء آهين ته ويا صدر کي سڏ ڪريان تون وري هيڏانهن پيو وڃين هيڏانهن اچ هيڏانهن اچ هليا دعا ڪريل چڙهه لڳي باقاعده شير خان پٺاڻ واحد ڀائي کيري کي هار ٿو پارايو. اسين شير خان پٺاڻ جا بيحد ٿورائتا آهيون جنهن لالا رحيم پٺاڻ کي آجيان ۾ ۽ مهمان نوازي ۾ هار جو تحفو پيش ڪيو ۽ وري اسان جي پرين پياري ڀاء عبدالواحد کيري کي هار جو تحفو پيش ڪيو ۽ 2000 رپيا بل ڏنو لالا رحيم پٺاڻ کي وڏي مهرباني. پهلوان اسماعيل بلوچ صاحب وڏي مهرباني پهلوان اسماعيل بلوچ صاحب جي. ٿورائتو آهيان محترم جناب ڪامريڊ اشرف ملاح صاحب جن جو جنهن مون کي منهنجي لفظن جو قدر ڪندي 1000 رپيا انعام سان نوازيو. هٿ پئجي ويا مقابلن تائين سخت ملهه ڪن نه. هڪڙو وارو، ٻيو وارو، ٽيون وارو، چوٿون وارو، پنجون وارو، ڇهون وارو، ستون وارو بچي ويو پهلوان جيئند لغاري معنيٰ جاٽو لڳو جيئند لغاري جو واه ري خان بهادر شورا واه واه ري جيئند لغاري واه سائين محسن شاهه باقاعده چتو خانو هوشيار ٿي وڙهه هوشيار مقابلو انتهائي سخت تمام بهترين جوڙي. ڏسون ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت تمام بهترين جوڙي واه واه تمام ٽاپ جا پهلوان ٻئي سهڻا پهلوان آهن واه واه. وري جاٽو آيو مڇي پسائي پهلوان جيم لغاري کي جيم لغاري هوشيار خان واه ري خان بهادر شورا واه واه ري خان محمد شورا واه حاجي خان بهادر شورو باقاعده مل دسي ڏيکاري دل کڻي ويو هيڏا خان محمد شورو هاڻي اچي پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان رائب بکر ۽ عنايت. جن جون اوهان جون محبتون اسان جي وسيلن کان وڌيڪ آهن. وڏي مهرباني محترم جناب دادا علي احمد ڪاڪيار جو مون کي 500 رپيا انعام سان نوازيو ۽ وڏي مهرباني ڀاء عبدل ڀاء اشرف ڪامريڊ اشرف جي واه واه هيڏا ڪرسي جو خيال ڪجو ڪرسي لڳي پئي آهن رتو رت ٿي ويندا هوشيار ٿجو. هوشيار واه واه مقابلو انتهائي سخت منهنجي گذارش آهي استاد سومار بڪيري سان ٿورو پنهنجي بلڊ پريشر تي ڪنٽرول ڪري اسان جو ڀاء هي تنهنجو پروگرام آهي توکي هن پروگرام ۾ صبر ڪرڻو آهي بس سڪندر تون ڀلو پهلوان آهين بس عنايت الله بل کڻي ويو 1100. وڏيون مهربانيون جنهن مون کي منهنجي لفظن جو قدر ڪندي 1000 رپيا انعام ڏنو ڀاء محترم جناب اسماعيل بلوچ صاحب مون کي 1000 رپيا انعام ڏنو وڏي مهرباني رات جي مقابلن تائين سخت پهلوان راء پڳڙ ۽ پهلوان غلام نبي شيدي مقابلن تائين سخت تمام بهترين پهلوان تمام سهڻو پهلوان ڏسو ته ڇا ٿو ٿئي واه ري غلام نبي شيدي واه تنهنجي ملهه وڙهڻ غلام نبي توکي 5000 رپيا بل هوشيار ٿي ويو واه واه غلام نبي باقاعده مٿي چڙهڻ جي ڪوشش ڪئي پر نه سائين راء پڳڙ به راء پڳڙ اتي داغ ٿيو پنهنجو پنهنجي. زوردار. ۽ 500 روپيا فيصل جا به ملي ويا، وڏي مهرباني ڀاء فيصل جون، لک ٿورا. هاڻي هار جو تحفو پيش ڪري ٿو ۽ هن هاڻي هار جو تحفو پيش ڪيو تاڙين کي شير خان پٺاڻ جي لاء هڪڙي زوردار. اوهان کي خوشي ٿيڻ گهرجي جو پهلوانن جي عزت توهان جي عزت آهي، هيء سنڌ جي ثقافت آهي، توهان سڀني جي عزت آهي. هيڏانهن هار پارايو شير خان پٺاڻ محترم جناب غلام نبي شيدي کي، هاڻي راهب ٽڪر کي به هار پارائي پيو شير خان پٺاڻ 1000 روپيه جو، وڏي مهرباني شير خان پٺاڻ جون وڏي مهرباني. هل. پٺاڻ صاحب جون مهرباني، بادشاهه خان جون مهرباني، منير ميمڻ صاحب جون ۽ مهرباني ڀاء فيصل کتري صاحب جن جون. آئون به ٿورائتو آهيان ڪامريڊ اشرف ملاح جو جنهن مون کي 1000 رپيا انعام ڏنو ۽ محترم جناب پهلوان اسماعيل بلوچ جو آئون به ٿورائتو آهيان جيڪو اسان جو پرين پيارو پهلوان آهي جنهن مون کي 1000 رپيا انعام ڏنو. وڏي مهرباني. واهه ري سجاد راهوڪڙا واه دل کڻي ويو سجاد راهوڪڙو. نثار کي هيڏا شير خان پٺاڻ سجاد راهوڪڙي کي هار جو تحفو پيش ڪيو ۽ ان سان گڏو. شير خان 2000 رپيا بل کڻي ويو. هيڏا اسان جو پهلوان سجاد راهوڪڙو 2000 رپيا بل کڻي ويو. سجاد راهوڪڙو واه واه تاڙي لڳي هڪڙي زوردار. هارن جا تحفا باقاعده ۽ باقاعده جي. مهرباني سجاد راهوڪڙو واه واه. مقابلو انتهائي سخت تمام بهترين جوڙي تمام سهڻي جوڙي پهلوان هيڏا سڪندر بروهي واه اڙي سڪندر بروهي واه واه اڙي خان بهادر شورا واه وڏي مهرباني خان محمد شوري جي. وڏي مهرباني ضياء خان پٺاڻ جو، ضياء خان ڪاڪڙ صاحب جو ۽ فيصل کتري صاحب جن جو ۽ محترم جناب بادشاهه خان صاحب جي وڏي مهرباني لک لائق. واه واه مهرباني واه واه تمام بهترين الا ڪنهن سڏ ڪيو ملڪ نه مهرباني عبدالرزاق بن صاحب جو جنهن مون کي سواري 500 رپيا انعام ڏنو. عبدالرزاق بن جيڪو شيش بن جو ڀائٽي آهي، شيش بن منهنجو ڀاء آهي، اسان جو دوست آهي. واه واه ري واه ري خان محمد شورا واه واه ري خان محمد شورا واه خان محمد شورا اڄ ڪري ڏيکاريندي. سڪندر بروهي جو چوليون ٽوڙي ڏيکارين، ٺپ ٽوڙي وڌئي، اڃا ٻڌو پيو سڪندر بروهي ٺپ ٽوڙي وڌئي سڪندر بروهي کي. واه ري خان محمد شورا واه هاڻي هن جو ڪير هٿ ڪڍرائي، ٺپ ٽوڙي وڌئي سڪندر بروهي کي ڪير هٿ ڪڍرائي، هن جو ڪير هٿ ڪڍرائي. غلام نبي هوڏانهن ته هن کي ڏسو ته سهي. پهلوان سڀ ڪو پنهنجي ۾ لڳو پيو، مل ڪو ٻڏي ٿو ان کي ڪير کڻي ته سهي. ڪنهن کي وٺي ايندا پنهنجا مهمان آهن يار، پاڻ انهن کي منهن ڏيڻو آهي پاڻ کي. ٺپ ٽوڙي وڌو سڪندر بروهي کي، ٺپ ٽوڙي وڌو پهلوان خان محمد شوري، اڃا تائين ٻڏو پيو سڪندر بروهي. پٽڪو هيڏانهن صدر سومار مڪيري کي وڏي مهرباني. صدر سومار مڪيري کي پٽڪي جو تحفو پيش ڪري پيو. هيڏانهن بس توهان ور ڏنو مون کي ڪيس صدر هاڻي پاڻهي وڌندو. سنڌوء جي ڇولي ماروئڙن جي مٺڙي ٻولي گلي گلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا. هيڏانهن شيخن چئي ٿو غلام حسين چوي ٿو تنهنجو شوق آهي سجاد راهوڪڙي تنهنجو ته ڀلي شل سجاد راهوڪڙي. هيڏانهن مقابلو ٿيندو سجاد راهوڪڙو ۽ پهلوان هيڏانهن لالا غلام حسين پٺاڻ. سجاد راهوڪڙو ۽ لالا غلام حسين پٺاڻ وڙهندا. سجاد راهوڪڙو هي چئلينج نيٽ تي چئلينج واري جوڙي آهي. هنن باقاعده نيٽ تي چئلينج ڪيا. اڄ هي پاڻ ۾ مقابلو ڪن ٿا. پهلوان سجاد راهوڪڙو ۽ پهلوان لالا غلام حسين پٺاڻ. واه واه. هيڏانهن باقاعده پٽڪي جو تحفو پيش ڪيو. مهربانيون وڏيون مهربانيون شير خان پٺاڻ جي کي باقاعده هار ۽ پٽڪا. ضلعو عمرڪوٽ، ضلعو ٺٽو، ڳوٺ مڪلي باء پاس، سخت مقابلو. 62 فصل، 10 ٻوريون 60 فصل ٺٽي کان پنهنجا مزور وٺي منهنجي پهتو آهي، الله ان کي خوش رکي. 200 رپيا 60 فصل، حالانڪه تياري سان ڪونه آيو، اچانڪ پروگرام ٿيو سو هاڻي وڏي مهرباني هن جي سوسائٽي ۾ پنهنجا بنگلا الله هن کي نوازي ڇڏيو آهي، پر هي اڄ تياري ڪري ڪونه آيو، وري به هزارين روپيا ملن کي انعام ڏئي ويو. آئون مسڪين هر مهيني اڌار ڪندو آهيان، پوء پئسا هوندا ته ڏيندو آهيان، نه هوندا ته بس ڪرائيندو آهيانس. سخت مقابلو، سخت مقابلو. واه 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 واه. سخت مقابلو، سخت مقابلو. بابا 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 واه گهارا تنهنجا ملاکڙا، واه شير خان تنهنجا گهاري ۾ ملاکڙا. اڃا ٻئي سماج به ڪونهي، سڀاڻي شير خان جي طرفان ملاکڙو هوندو. ۽ واه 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 ري واه واه بس بس ابا تو باهه ڪرا ڪئي واه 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 خان بهادر واه واه خان بهادر واه بس هاڻي 2000 رپيا جي بلياري جوڙي جواني. حاصل ڪريو تاڙي تي تاڙي سڀني پهلوانن کي حق واه شير خان پٺاڻ واه. آئون ڀلي پٽڪو پايان نه ته هڪڙي ڳالهه ٻڌايان ته پئسا هر ڪو ڪمائي ٿو پاڻ کي رب سائين ٽيلنٽ ڏنو آهي پئسا پاڻ ڪمايون ٿا ملهه وڙهون ٿا ۽ پاڻ لکين روپيا ڪمايا آهن سين زندگي ۾ الحمدلله 15 16 سالن جي ڪيريئر ۾ الاهي پئسا ڪماياسين پر ڳالهه هي آهي ته دليون ڪمائجن. چوندا آهن ته مرڻو آ هر ڪنهن کي، مرندو ته هر ڪو. مرڻو آ هر ڪنهن کي، مرندو ته هر ڪو. گنگا جي گود ۾ سنڌو ڀر ڪو. اهڙو ڪم ڪر ڪو، جيڪو ماري موت کي. جيڪو دليون کٽڻ وارا انسان آهن، اهي دنيا ۾ الاهي گهٽ هوندا آهن. آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو هڪڙي زوردار تاڙي ٿي وڃي لالا غلام حسين پٺاڻ جي لاء. ۽ مهربانيون شير خان پٺاڻ جون جنهن اسان پهلوانن جون دليون کٽيون آهن ۽ باقاعده اسان کي اسان جي ملاکڙي کي اسان جي پهلوانن کي چار چنڊ لڳايا آهن شير خان پٺاڻ جون وڏيون مهربانيون اصل ۾ انهن شين جي ڪا قيمت ڪونه هوندي آهي قيمت هوندي آهي ان محبت جي ۽ ان واليانه عشق جي جيڪو انس هوندو آهي انسان جي اندر ۾ اصل قيمت ان جي هوندي آهي. ۽ توهان سڀنن کي آئون اپيل ڪريان ٿو ته پنهنجي دلين ۾ محبتن جو ڪو پودو لڳايو جو وڌي وڻ ٿي وڃي ۽ توهان سڀنن جون دليون لٽي وڃو. وڏي مهرباني. ادب جي مقابلن تائين سخت پهلوان لالا رحيم پٺاڻ ۽ پهلوان غلام نبي شيدي مقابلن تائين سخت ۽ آئون اي اڃا اڃا ڪٿي اڙي واه واه. نڪري وڃي ۽ اسان انسانيت جي لاء دعاگو آهيون اسين سڀ ڪلمو ڀرڻ وارا انسانيت جي لاء اتي به اسان جا مسلمان ڀائر آهن الله سائين جيڪو سو ان کي پنهنجي پناهه ۾ رکي. هڪ ٻئي جي مقابلو انتهائي سخت پهلوان غلام نبي شيدي ۽ پناهه لالا رحيم پٺاڻ مقابلو انتهائي سخت مراحل ۾ آهي بل آهي 5000 رپيا سويري به رات پڪڙ کي دسي 5000 رپيا بل کڻي آيو ۽ هاڻي به 5000 رپيا بل ڏسون ٿا ڇا ٿو ٿئي رات پڪڙ ڏسجي ٿي واه واه. پاڻ هاڻ سڀ پيريء ۾ آهيون. هوشيار. وڏي مهرباني. لک لائق. ان کان پوء ملهه ٿيندي لالا غلام حسين پٺاڻ جي. واه واه. واه سائين واه ڪيا بات هي. واه سائين واه. هل کڻ پنهنجي ڀاء کي. واه ري لالا رحيم پٺاڻ واه. سلام آ لالا رحيم پٺاڻ کي. بل کڻي ويو لالا رحيم پٺاڻ. سلام آ لالا رحيم پٺاڻ کي. واه واه انعام ڏيو لالا رحيم پٺاڻ کي. مبارڪ.